ڈائیلاگ کیا ہے کہ لیول لیول کی بات نہ کر، بات تو تب ہے جب تو میرے لیول کا ہو، تو تو میرے لیول کا ہی نہیں ہے۔ ارباز بٹ صاحب، ہݨ میکوں ݙس ہاں تیݙا لیول کتھاں ہے؟ جیلے ویلے سیت ہری کھڑی ہووے نا، اٹھ توں کتا ترپ پوندے۔ تے چردی ہمیشہ ٻنے لڳدی ہے۔ جہلم دے ترے بھرا ارباز بٹ، دانیال بٹ تے تیمور بٹ شاندار موبائل دیاں ݙو برانچاں چلیندے پئے۔ انہاں چار پنج سال توں مخلوق کوں ایں لٹیے، ایں لٹیے، ایں لٹیے۔ مختلف قسم دے آئی فون چاہندن، جے وی آئی فون، اچھا، نان P T A, P T A, کاپیاں آئی فون دیاں۔ مخلوق کوں ایویں ورغلائے نے، اساں تئیں جیہاں ڄٹیں کوں ویڈیو بݨا تے یار آئی فون سستے نے، یہ وہ، لٹی رہ ڳن ٻاہر دے بندے کوں۔ تے ہک سر سڑیا پتر ملے انہیں کوں، جہلم دا مقامی آ، اوں کوں جو لٹیے نے سئیں، اوں کیا کیتے، اوں کوں کڑی مچی دی میں رسید بݨا تے ٹور چھوڑے نے۔ ہوں رسید دا ولا کیا تھئے جو اوں آ تے اتھاں کر انہاں نال بحث مباحثہ کیتے بھئی اے رسید ہے تے تساں میکوں ݙو نمبر چیز ݙتی ہے۔ انہاں مذاق کر تے ارباز بٹ نے کنوں رسیداں کھس گھدے۔ انہاں آکھیا تیں کنے رسید کینی، جیڑھا کجھ کریندیں کر گھن۔ او بندہ اثر و رسوخ آلا، اوں ونڄ تے جہلم تھاݨے دے وچ، صدر تھاݨے، اوں رپورٹ درج کروائی، ایف I R تھی ڳئی، بندے ڈھکیج ڳئے، بندے چپ ڳئے، دکان کوں تالے لڳ ڳئے، شیرا نہیں بچیا، ہر چیز تہس نہس تھی ڳئی۔ چھیویں ݙینہوارے نہ کوئی ویڈیو آندی پئی ہے، نہ کشا آندی پئی ہے۔ ہیندے وچ میں ݙو ڳالھیں کرݨا چاہساں۔ پہلی ڳالھ اے کرݨا چاہساں، ساݙی عوام دا وی ڈھیر سارا قصور ہے، سپیشلی دیہات دی عوام۔ انہیں کوں اپݨی دکان دے وچ ہک ادھ چنڳا آئی فون رکھی کھڑے ہوندن، انہیں دی ویڈیو بݨا تے بھیج ݙیندن، سئیں ساݙے کنے اے آفر لڳی پیا جے، آفر لڳی پیا، مخلوق دھڑا دھڑ انہیں کنے پڄ ویندی ہے، لٹیج تے ول آندی ہے، ولا روندن ودے۔ ہݨ میکوں ݙس ہاں، راجن پور دا بندہ جہلم وچوں کوئی چیز گھن آوے، ولا او ویندے تبدیل کرواوݨ؟ اونکوں پتہ اتھاں ویساں کوئی نہ کوئی لوڑ لڳ ویسی۔ شریف بندے، سفید پوش بندے انہاں چکریں کنوں دور رہندن۔ لہذا اے ہیندا ڈائیلاگ کیا ہے کہ لیول لیول کی بات نہ کر، بات تو تب ہے جب تو میرے لیول کا ہو، تو تو میرے لیول کا ہی نہیں ہے۔ ارباز بٹ صاحب، ہݨ میکوں ݙس ہاں تیݙا لیول کتھاں ہے؟ اوئے یار، دنیا دے وچ او کم کر تے ونڄو جیڑھا اللہ دی مخلوق واسطے اچھا ہووے۔ بندہ اگر دنیا توں ونڄے تے مخلوق آکھے، یار اچھا بندہ ہا، اللہ اونکوں جنت نصیب کرے۔ بندہ مرے، اوندے پچھوں اے ڳالھ نہ تھیوے، یار مر ڳئے، ساݙے اتے بوجھ آ، جان چھٹ ڳئی ہے۔ لہذا اچھے کم کرو، کجھ اچھا کر کے ونڄو۔ ایویں لٹ پھٹ نال تساں اپݨے ٻالیں کوں، اولاد کوں حرام کھویسو، او تہاݙا فیوچر ایویں سمجھو جہنم غرق تھیندا پئے۔ لہذا اس طرح دا جیڑھا بلیک دھندا تھیندا پئے نا ساݙے پاکستان دے وچ، اے ساݙے انویسٹیگیٹو اداریں کوں، ایف آئی اے کوں یا پنجاب پولیس کوں انہاں دا سخت نوٹس گھنݨا چاہیدا ہے۔ کیونکہ موبائل دی چوری، اڄ کل I M E number نا جیڑھے، او ہی تبدیل تھیندے پئن۔ آئی فون پی ٹی اے توں، نان پی ٹی اے توں پی ٹی اے کنورٹ تھیندے، I M E number change کردے۔ ساݙے ملک دے وچ اے تھیندا پئے۔ لہذا جݙاں ایف آئی اے اور اے سارے سائبر کرائم والے ادارے جیلے ایکٹیو تھئے نا، جیلے کالیاں بھیڑیاں ودین ہی ساݙے کمیونیکیشن ڈپارٹمنٹ دے موبائل والے مارکیٹ دے وچ، انشاءاللہ انہاں دا صفایا تھی ویسی۔